the valley house? How's the valley house? How's the valley house? How's the valley house? ہاؤساں وچوں ہاؤس نرالا، ہاؤس دی ویلی ہاؤس۔ ہاؤساں وچوں ہاؤس نرالا، ہاؤس دی ویلی ہاؤس۔ نہ کوئی کنڈا نہ کوئی تالا، نہ کوئی کنڈا نہ کوئی تالا۔ How's the valley house? How's the valley house? How's the valley house? How's the valley house? کوݨ ہے کھلدا، کوݨ ہے روندا؟ کوݨ ہے کھلدا، کوݨ ہے روندا؟ کہیں دا سر تے کہیں دا مونڈھا۔ ہر کوئی اپݨی جا اٻاہلا۔ How's the valley house? How's the valley house? How's the valley house? How's the valley house? او کیڑھا ایں؟ لنگھ آ، لنگھ آ، در کھلا ای۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ جی فرماؤ۔ بخاری صاحب ہن؟ پتر، اتھاں 10، 12 بخاری رہندن۔ جناب کوں کیڑھے بخاری صاحب دی تلاش ہے؟ ہیں؟ ایویں تکڑے جے ہن؟ سارے تکڑے ہن ماشاءاللہ۔ توں کم کرݨ دا گھتن۔ او سردار صاحب دے ڈیرے تے آندے ویندے رہندن۔ او پتر، سردار صاحب دے دیرے تے ہی سارے آندے ویندن۔ تساں انہاں دے بابا سئیں ہو؟ جی ہاں، پر او نہیں منیندے۔ اے اصیل ککڑ دے انڈے ہن، سردار صاحب ݙتن۔ ہیں؟ سردار صاحب اڄ کل انڈے ݙیندے ودن؟ ݙند پٹیندا پئیں، میں کوئی لطیفہ سݨائے تیکوں؟ او سئیں، سردار صاحب میکوں انڈے ݙتن جو ونڄ تے بخاری صاحب کوں ݙے آ، اپݨی ککڑ تلے چا رکھن تے ٻچے کڈھاون۔ نہ میݙا پتر، توں جو سویر نال انڈے چا کے بھڄ پئیں، اے زچہ بچہ سینٹر ہے؟ میکوں سئیں کہیں ڳالھ دا پتہ کائنی۔ میکوں تاں سردار صاحب انڈے ݙتن جو ونڄ تے بخاری صاحب کوں ݙے آ۔ آؤ ول، ݙیکھو کیڑھے بخاری صاحب ہن، سنڄاݨو۔ آؤ میݙے پچھوں پچھوں۔ ایویں بھونسیں ودی یا نرہان ہی پکیسیں؟ سنیاں لکڑیں سکسن تاں بݨیساں نرہان۔ ہر ویلے نرہان نرہان۔ سلوک تاں تہاݙا اے ہے کہ گھر اچ نہ کوئی ہک نوکر ہے تے نہ کوئی نوکراݨی۔ نہ، اڄ کوئی ول دورہ پیا ودائی۔ میں تہاکوں آکھ ݙتے، میں رہساں تاں ملتان رہساں۔ اتھاں تیکوں نانگ کھاندن۔ کھاندن میکوں نانگ۔ نی ٻلدیاں میݙے کولوں سنیاں لکڑیں۔ ماء پیو تاں اتھاں شہر دے وچ گیس دے مزے گھندے پن تے میں اتھاں سنیاں لکڑیں ٻال ٻال کے، ٻال ٻال کے میݙے اکھیں اندھیاں تھی ڳئن۔ شہر دا دھیان تاں توں چھوڑ ہی ݙے۔ کیوں چھوڑ ݙیواں؟ میں کوئی نوکراݨی پرنیج کے آئی ہامی؟ میݙے ماء پیو دے گھر شہر اچ چار چار نوکر ہن، چار چار۔ کھاندا ہے بابا ساکوں، کھاندا ہے۔ بابا ساݙا پیو نہیں، ساݙا پتر ہے۔ پتراں دی کار ساکوں تمیندا ہے۔ شہر لڳے ونڄو، پیسے، پیسے۔ آؤ، لنگھ آؤ، لنگھ آؤ۔ انہاں کوں ݙیکھو۔ اے نے۔ کوئی نہ سائیں۔ ٹھیک ہے، انہاں کوں ݙیکھو۔ اے نے۔ اے وی کوئی نہیں سائیں۔ انہاں دے منہ توں چادر چاؤ۔ اے وی کوئی نہیں سائیں۔ اے وی ہن نے، اے انہاں کوں ݙیکھو۔ اے ہی کوئی نہیں سائیں۔ اے تھی ہی نہیں سڳدے، کیوں جو اے سارے طفیلی ہن۔ اے ٻنہاں دے ٹکڑیاں تے پلݨ والے ہن۔ ہیں سائیں، انہاں دا اپݨا کوئی گھر بار کائنی؟ کوئی نہ پتر، انہاں دا اپݨا کوئی گھر بار کائنی۔ ہر او گھر انہاں دا اپݨا ہے جتھاں انہاں کوں منجی بسترا مل ونڄے یا ترائے ویلے دی روٹی مل ونڄے۔ ہور کجھ پچھݨے؟ پر بخاری صاحب اتھاں ہن؟ جیویں اے اتھاں ہن، او وی کتھائیں نہ کتھائیں تاں ہوسن۔ اچھا، تساں اے انڈے گھنو، اے بخاری صاحب کوں چا ݙیوائے، تاں میکوں ہݨ اجازت ݙیو۔ میرے لائق کوئی خدمت، اتھاں سمݨا ہووے تاں منجی بسترا مل ویسی۔ نہ سائیں نہ، میں ویندا پیاں۔ آؤ جی، ول ساݙے نراݨ دا بندوبست تاں تھی ڳئے۔ واہ جی واہ۔ ناصر، چھوڑ ݙے ایں گلاس دی جان، چھوڑ ݙے۔ رحم کر، پاݨی تے وی تے اپݨے گلے تے وی۔ میکوں اے ݙسا، سویر کوں لا تے ہݨ تئیں کتنے غرارے کر چکی؟ 11 دفعہ۔ 11 دفعہ؟ ایویں سنڳ چھالے نکل پوسن۔ میکوں اے ݙسا، تیرے نال مسئلہ کیا ہے؟ سنڳ اچ کوئی بلا پھسی کھڑی ہے۔ سنڳ اچ کوئی بلا پھسی کھڑی ہے، سنڳ اچ کوئی بلا کائنی پھسی کھڑی، تیرے دماغ اچ پھسی کھڑی ہے۔ ابے اے ول دستانے پاتی ٻیٹھی۔ جراثیم چمبڑدن۔ جراثیم چمبڑدن۔ پڑھا لکھا تھی تے ایویں ساری کالونی اچ نک کپائی ودی۔ اے مفلر کیوں لپیٹی ٻیٹھی؟ او، کناں اچ ہوا وڑدی ہے۔ کناں اچ ہوا وڑدی ہے۔ کھول مفلر۔ اے گھنو۔ گلے دے بٹن تاں کھول، ایویں گوگھا آسی تے مر ویسیں۔ مرے، دستانے لہیسیں تاں بٹن کھلسن۔ اے گھنو، اے گھنو، کھلیناں، سارا بٹن ہی کھلیناں، ہر شے کھلے، اے گھنو۔ ملک باقر، آپ تاں توں اللہ کوں پیارا تھی ڳیوں، پر اے بلا میرے واسطے چھوڑ ڳئیں۔ ݙیکھ ناصر، میں تیݙا بھلا چاہنی ہاں، بھاویں میں تیݙی مترائی ماں ہاں تاں تیݙی ماں۔ توں میݙی ماں کائنی، توں میݙی دشمن ہے۔ سئیں، ٻلدی پئی ہے بھا۔ ٻلسی، ٻلسی۔ توں ݙیکھ تاں سہی۔ عورت کہیں ڳالھ دا رووݨا رووے تاں من گھدا کرو۔ کیا مناں؟ ݙس کیا مناں؟ میں ایویں تاں نہ زبان ماری ہئی کہ لکڑیں سنیاں ہن، نی ٻلدی بھا۔ میکوں ݙیو۔ کہیں کوں احساس کوئی نہیں جو بندے بکھے ودن، ساری رات فلماں ݙیہدن، ول لیتے لیتے موئے پئن۔ پر شبانی کوں ݙیکھو، اے ویلا تھی ڳئے، اڄݨ تک نہیں ٻدھی۔ اے ساݙی نوکراݨی ہے۔ خیر ہے ملک ناصر، کاوڑے کیوں ٻیٹھے وے؟ اپݨی بھیݨ کوں سمجھا گھن، او میݙی ماء کینی، میݙی دشمن ہے۔ پہلے میݙے بابے کوں تویزاں نال مارس، ہݨ او میکوں مارݨا چاہندی ہے۔ سمجھا گھن اوکوں، نی تاں میں اوکوں کاتی نال کوہ سٹیساں۔ نہ، او تیکوں آہدی کیا ہے؟ میکوں آہدی، ڳچی والا بٹن نہ لا، مفلر نہ پا، دستانے نہ پا۔ تے ایندے وچ کیا ہے؟ توں بٹن ہی لا چا، توں مفلر ہی پا چا، دستانے ہی پا چا۔ سارے چیزاں پاواں چا؟ ہاں۔ توں کجھ آکھسیں تاں کینا؟ کینا۔ سچی؟ ݙیݨ تاں نہ آویسی؟ او ݙیݨ آسی تاں میں آپے نبڑ گھنساں اوندے نال۔ وݙی کونسلر بݨی ودی ہے۔ آہدی ہے جو غرارے نہ کر، جیویں پاݨی ہیندا ہووے۔ او پاݨی تاں اللہ سئیں دا ہے، ایندی ملکیت تھوڑی ہے۔ میں تے لوݨ دا پیکٹ ہی اپݨا گھن آیاں۔ غرارے نہ کر، غرارے نہ کر۔ اتنی جی ڳالھ ہے، اے گھن۔ توں غرارے ہی کر چا۔ میں ݙیہدی ہاں تیکوں کون روکیندے۔ لیکن بس غصہ نہ کریا کر۔ غرارے کراں؟ کر۔ غصہ تھیسی۔ او آسی، میں اوکوں ݙیکھ گھنساں آپے۔ تیکوں کوئی نہیں روکیندا۔ کر۔ پر ساری ݙیہاڑ ایہو پھاٹک کھولو کھڑے تے بند کرو کھڑے۔ اے ول پتہ نہیں کون لعنت آ ڳئی ہے۔ ملک ناصر، توں دوا کیوں کینی کھادی؟ دوا میݙے ہاں تے ٻہہ ویندی ہے۔ نہ، جے توں دوا کینا کھاسیں تاں توں ٹھیک کیویں تھیسیں؟ صلوات رکھویناں نا پیر سئیں کولوں، تاں میکوں افاقہ تھیندے۔ پیر سئیں؟ کیڑھے پیر سئیں؟ او جیڑھے نال نہیں راہندے، او بخاری صاحب۔ اچھا، او بخاری صاحب۔ اگر انہاں دی صلوات اچ اتنا دم ہوندا تاں اپݨے پتراں تے نہ رکھیندے چا او صلوات۔ اے اوندے پتر تاں ایویں لٹ ہن۔ چل ساریاں ڳالھیں چھوڑ، تیکوں ہک ڳالھ ݙساواں؟ کیا؟ میکوں وی صلوات رکھݨی آندی ہے۔ تیکوں؟ ہاں۔ کوڑ نہ مار۔ مذاق کینی کریندی پئی، سچی مچی۔ میں تیݙے کولوں صلوات نہیں رکھویندا۔ او کیوں؟ توں ݙیݨ دی بھیݨ ہیں، توں میݙے تے پٹھی صلوات رکھ ݙیسیں۔ چل ہک واری رکھوا تے تاں ݙیکھ۔ ملک ناصر، کیا تھئے؟ کیا تھئے ملک ناصر؟ ہائے، ہائے، باجی، باجی! جناب دی تعریف۔ شامیاں، ہک پاسے ہٹو، میکوں پہلے دیر تھی ڳئی ہے۔ اوہو، اچھا، اچھا۔ ہاں، میڈم شبانہ ہی وے۔ ہݨ تساں گھنٹیاں وڄا کے اندر آیا کریسو۔ نہ، اے توں کم کرݨ آئی ہیں یا کہیں پکنک تے آئی ہیں؟ شامیاں، رستہ ݙیو، میکوں دیر تھی ڳئی ہے، اندر ونڄݨ ݙیو۔ آؤ، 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 تشریف گھن آؤ۔ کیا بات ہے، واہ جی واہ، کیا بات ہے۔ باجی، میں تاں ایویں مذاق اچ کوڑ موڑ دی صلوات رکھی ہے چا۔ ناصر کوں تاں دورے پوݨ پئے ڳئے۔ نگہت، میں ٻہوں پریشان ہاں۔ میکوں ذرا وی نہیں چنڳا لڳدا جیڑھے ویلے اوکوں دڑکے نی آں۔ پر ایندے علاوہ ٻیا کوئی چارہ وی تاں کائنی۔ کیا کراں میں؟ باجی، تساں پریشان نہ تھیوو، میں کجھ سوچینی آں۔ پر ہݨ میں وی کیا سوچاں؟ او تاں میکوں وی اپݨا دشمن سمجھݨ لڳ ڳیا ہے۔ خیر، تساں پریشان نہ تھیوو، اللہ خیر کریسی۔ انشاءاللہ۔ ہے ڑی شبانہ، اے تیݙے آوݨ the time ہے؟ بی بی سیݨ، دیر تھی ڳئی ہے، ٻالاں کوں سکول بھیڄ کے ول آئی ہاں۔ میک اپ توں فرصت ملیا تاں آویا۔ توں تاں کہیں ونڄ کے سم پو۔ نہ کیوں، میں معذور ہاں جو ونڄ کے سم پوواں؟ نہ نہ، توں دیوار تے کھلو کے تڑپے مار، تیݙا تاں کم ہی ایہو ہے۔ چل توں کم چھوڑ، توں ونڄ کے نرہاݨ پکا، بھکھ لڳی کھڑی ہے۔ ہاں، ساری رات توں پھکیاں کھاندا رہندیں کہ میݙے ڈھڈ اچ درد ہے، میݙے ڈھڈ اچ درد ہے۔ جیویں سویرے اٹھیندیں تاں آہدیں میکوں بھکھ لڳی ہے۔ کمال ہے بھائی تیݙا تاں۔ بی بی سیݨ، چوکھا آٹا ملاں؟ واہ بی بی سیݨ، ذری بی بی سیݨ دے کپڑیاں تے نگاہ مار۔ بی بی سیݨ۔ نہ، کیا ہے میݙے کپڑیاں کوں؟ ہیں؟ کیا ہے؟ شبانہ دے کپڑے ݙیکھ تے ول اپݨے کپڑیاں تے نگاہ مار۔ ول ݙس کیا ہے تیݙے کپڑیاں کوں؟ بی بی سیݨ، میں آکھے جو چوکھا آٹا ملاں۔ پنج چھی روٹیاں دا مل چا۔ پنج چھی روٹیاں؟ اوکوں قحط پئے ڳئے، چار تاں طفیلی پئن۔ جوڑا توں تروڑیسیں۔ اڑی، پورا ڈرم مل چا۔ اڑی، میں انڈے رکھ آیاں اندر کچن اچ، مٹھے پکاویں چا، ذری روح نال پکاویں۔ اوہ، کیا بات ہے، کیا نخرہ ہے جناب۔ سارے نوکر ہن۔ اٹھیا چٹ تھیویں۔ اٹھی۔ نامرادا، اے جناب کوئی نویں طفیلی ہن؟ شاہ صاحب، اے رات کوں 3 وڄے آیا ہئی۔ آہدا ہئی میں اظہر شاہ صاحب ہوراں دا دوست ہاں۔ خدا پچھی، جیڑھا تیکوں آݨ کے آکھے میں فلاݨے دا دوست ہاں، توں اوکوں منجی بسترا ݙے ݙیسیں؟ شاہ صاحب، تساں وی کمال پئے کریندے ہو۔ میݙی ڳالھ سݨو، میں آپ تلے زمین تے ستا پیاں، اپݨا بسترا تے کھٹڑا اوکوں ݙے ݙتے، ول وی تہاݙے نخرے نی مکدے پئے، کمال ہے۔ بھل، بھل، ہݨ سارے ڳالھیں تیکوں نخرے لڳدن۔ چل اٹھی، منہ ہتھ دھو، کم تے آ۔ میں ݙاڈھا تنگ ہاں تہاݙے کول۔ اٹھی اوئے وزیر خان، اٹھی۔ شبانہ۔ جی، جی۔ اڑی کیا کریندی کھڑی؟ ݙکھاویں، اے کیا شے؟ بھری پوٹلی چائی کھڑی ہیں؟ انڈے ہن بی بی سیݨ، انڈے ہن، انڈے۔ شاہ سئیں ہوݨی ݙتے ہن، انہاں آکھے مٹھے بݨا چا۔ اچھا، اللہ میری توبہ، میں اس بندے کول اک نک ہوئی ودی ہاں۔ ہک تاں اوکوں شوگر ہے، انوں مٹھا کھاندا ہے، اور او وی انڈے بݨا بݨا کے۔ ݙیہدی ہاں میں کیویں کھاندا ہے۔ چل، میں ٻاہر سٹینی ہاں انہاں نوں۔ شبانہ، کیݙے مرے؟ شاہ سئیں ہوݨی آہدن مٹھے انڈے پکا، بی بی سیݨ آہدن مٹھا کھاوݨا کائنی۔ ہر بندہ اتھاں۔ House Tufaili house, house Tufaili house, house Tufaili house, house Tufaili house, ہاؤساں وچوں ہاؤس نرالا، ہاؤس طفیلی ہاؤس، ہاؤساں وچوں ہاؤس نرالا، ہاؤس طفیلی ہاؤس۔ نہ کوئی کنڈا نہ کوئی تالا، نہ کوئی کنڈا نہ کوئی تالا۔ House Tufaili house, house Tufaili house, house Tufaili house, house Tufaili house.